یوٹیوب چینل TP Multan subscribe کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ جی سے پوچھتے ہیں کہ ان کے حالات کیسے ہیں، یہ اکیلی رہتی ہیں یا کسی کے ساتھ رہتی ہیں، بیٹا ساتھ دیتا ہے نہیں دیتا، اماں جی سے پوچھتے ہیں۔ السلام علیکم اماں۔ اچھا اماں، کتنا تہاݙے پتر ہن؟ ہک پتر ہے۔ ہک پتر ہے، تہاݙا ساتھ ݙیندے، کوئی خرچہ مرچہ ݙیندے؟ اپݨی اولاد اچ پورا ہے، میں اپݨی کر سڳدی ہاں، جیڑھی کریندی ہاں، اوہی کوئی تھی سڳدے تاں اوہی۔ میں تے جلے آپ جوڳا تھیا۔ جی جی، اے تلے ݙکھیسو۔ اے اماں جی دے بھوترے وغیرہ ہن، اے انہاں دا کوئی تݙیاں بدھیاں، چھٻیاں، واݨ، کوئی انہاں دے اتے گزارا مقصد ہے، وݙیری کریندی ہے۔ تے کوئی شے ویچ تے ݙو چار آنے وچوں آ ڳئے، اے اماں دا جدوں روٹی کھاوݨ دا ذریعہ ایہے چھوٹے موٹے کم ہن۔ کوئی رنبا کوئی چلا گھدا یا کجھ محنت مزدوری کر تے اے اپݨا پیٹ پلیندن۔ اور اے اماں جی بیوہ ہن، کافی سالیں توں انہاں دا گھر والا فوت تھی چکے، لہذا تساں جیڑھے ݙیکھݨ والے وے اماں جی دی امداد کرو۔ پہلے بے نظیر والے پیسے ملدے ہن۔ پیسے، انہیں کوں پہلے پیسے ملدے ہن بے نظیر انکم سپورٹ دی طرفوں، او ہݨ کائنی ملدے پئے۔ حکومت کنے ساݙی اپیل ہے کہ اماں کوں کجھ نہ کجھ پیسے ݙتے ونڄن، ماہانہ ݙتے ونڄن۔ اماں، تساں حکومت کوں کیا آکھسو؟ کوئی دکان چھوٹی موٹی لوا ݙیوے حکومت یا کشا، اے تہاکوں لوا ݙیون، کر گھنسو کم؟ میں حکومت ہی دکان جوڳی کائنی ابا۔ میں کوئی پیسے تھوڑے بہت ݙے ݙیون تاں ماہانہ ݙے ݙیون، چلو اپݨی سودے سود کوئی گھن گھنسو۔ سودے سود جوڳے ݙیسن تاں گھن گھنساں، میں ٻیٹھی چلاواں، آکھاں میں سودے چلیساں، نہ چلا سڳاں۔ جی جی، ٹھیک ہے۔ اوہا کراں جیڑھی تھیوے۔ کوئی کٹھے ٻیا کوئی کائنی جیڑھا کر سڳے۔ ہک ہم ݙوہترا پالیم، او اپݨے گھریں تڑیں آلا ہے۔ کہیں ویلے اوہی میݙی سدھ رکھدے۔ ٻیا کوئی۔ اللہ سوہݨا کوں ہدایت ݙیوے، تہاݙی اللہ سدھ بھاویں او میݙی سدھ رکھدے۔ جی ہاں۔ او ݙوہترا، ماء مر ڳئی ہس، میں پالیا۔ ٹھیک ہے۔ او میکوں ݙیندے۔ ٻیا میں کراں دی کائنی۔ اچھا، میں تہاݙی اے ویڈیو اساں بݨیندے پئے سے، اساں نیٹ تے پیسوں۔ ہاں۔ لوگ تہاݙی ویڈیو ݙیکھسن، ہاں۔ کجھ نہ کجھ تھی سڳسی، امداد کریسن تہاکوں۔ اے ٻانہہ میݙی اے اساں نیٹ تے تہاݙی ویڈیو پا سڳدے سے؟ نہیں، میݙی ٻانہہ ہی ٹٹی ہوئی، میں کراں دی کائنی۔ کیا کریسیں؟ پیٹ جو پالݨا تھیا۔ ہوں ڈیڈھے سٹݨا تاں ہے۔ جی۔ کیا کراں؟ ٹھیک ہے اماں، اساں تہاݙی ویڈیو بݨائی ہے۔ امداد تھی پوسی تاں کر چھڑائے۔ جی جی، ٹھیک ہے۔ تہاݙی اساں ویڈیو بݨائی ہے، تہاکوں اعتراض تاں کائنی، اے اساں نیٹ تے پیسوں۔ ابا، او ول تہاݙی مرضی۔ نیٹ تے چاڑھو یا اساں پاوݨی ہے، لوگ ݙیکھسن، اے تہاکوں ولا امداد کریسن۔ اساں پاوݨی ہے، اساں ہیں ڳالھوں پچھدے کھڑے سے تہاݙے کنے۔ جی ہاں۔ پا سڳدے سے؟ جی۔ ٹھیک ہے۔ پوترا ہے، اے میرا پوترا۔ اے پوترا ہے تہاݙا؟ ہاں۔ ٹھیک۔ جی، نمبر ݙسیسو۔ 0306 6382 539۔ 0306 6382 539۔ 539۔ ناظرین، اے انہاں the number ہے۔ ایندا ناں کیا ہے بندے دا؟ تہاݙے پیو دا ناں؟ الطاف۔ الطاف ناں دا اے نمبر ہے۔ الطاف۔ ٹھیک۔ مسئلہ ہے۔ تو یہ ایک آنکھ چھوٹے بیٹے کی کام نہیں کرتی، تو کیمرہ مین کو بولوں گا، آپ اس کی دکھائیں۔ ابو، آنکھ اُتے کرو۔ جی۔ پچھو ایندا ناں، پچھو والد دا ناں پچھو۔ جی ابو، ناں تیرا کیا ہے؟ ناں دس۔ تیرا ناں کیا ہے؟ نادر۔ ابو دا ناں کیا ہے؟ نادر ابا۔ ابو دا ناں کیا؟ ابو دا؟ صابر عباس۔ صابر۔ صابر عباس ہے۔ تے تیرا اکھ دا کیا مسئلہ تے؟ اے شروع کولوں ہے؟ بھلا پڑھدا پئیں؟ اچھا، ایں اکھ کولوں نظردا ہے؟ کیا نہیں نظردا؟ اچھا ناظرین، تساں ایک چھوٹے جی معصوم ٻال دی آواز سݨی ہوسی کہ اے پیدائشی، اے ایویں ہی جلے ڄمے ہن تاں انہاں دی اکھ دا مسئلہ ایویں ہے۔ تاں جڑے وی دوست احباب ویڈیو ݙیہدے پن، ایک ٹھیک ہے، ٹھیک ہے۔ بلو سندیلے دا علاقہ ہے، اتھاں کر آیا سے۔ انہاں دے ابو اتھاں کر کینی، اماں جی وی نال پروں سائیڈ تے ٻیٹھن، او آہدن کہ اساں سامݨے نہیں آوݨا چاہندے۔ اچھی ڳالھ ہے۔ تاں انہاں دی اجازت دے نال اے ویڈیو بݨائی سے۔ تے ٻال کولوں پچھے سے، نہ پچھے سے، او آہدن کہ میں ڄمی ہم تے ایویں ہی تے ایویں ہی شروع کولوں ایویں، لیکن ہک اکھ وچوں کجھ نہیں نظردی۔ ٻال دی خواہش ہوسی کہ میں پڑھݨا چاہنداں، اچھا کپڑا پاوݨا چاہنداں۔ ٻال پریشان ہے، معصوم ٻال ہے۔ جتنا وی دوست احباب ویڈیو ݙیہدے پن، آون، ایں بلو سندیلہ دا علاقہ ہے، اتھاں اگر آ کے وزٹ کرن اور ایں ٻال دی آواز بݨن۔ نہیں، میݙی ٻانہہ ہی ٹٹی ہوئی، میں کراندی کائنی، کیا کریسیں؟ پیٹ جو پالݨا تھیا۔ ہوں، ڈھڈھ سٹݨا تھیا۔ جی۔ کیا کراں؟ ٹھیک ہے اماں، اساں تہاݙی ویڈیو بݨائی ہے۔ امداد تھی پوسی تاں کر چھوڑیساں۔ جی جی، ٹھیک ہے۔ تہاݙی اساں ویڈیو بݨائی ہے، تہاکوں اعتراض تاں کائنی، اے اساں نیٹ تے پیسوں؟ ابا، او ول تہاݙی مرضی۔ نیٹ تے چاڑھو یا اساں پاوݨی ہے، لوک ݙیکھسن، اے تہاکوں ولا امداد کریسن۔ اساں پاوݨی ہے، اساں ہیں ڳالھوں پچھدے کھڑے سے تہاݙے کنے۔ جی۔ پا سڳدے سے؟ جی۔ ٹھیک ہے۔ ناظرین، حافظ شہزاد کے ساتھ میاں زاہد کو اجازت دیجیے۔ اللہ نگہبان۔ Mobile number.